قوم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ سب توں پہلے میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ میݙے یوٹیوب چینل دے ناں ہے کے جے آفیشل۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ایں ٹائم اساں ڳئے کھڑے ہیں چاچے حبیب دے ہوٹل تے۔ چاچا حبیب ایں ٹائم ݙیکھو ماشاءاللہ پروٹوکول اچ ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ایں ٹائم میݙی سنگت وی نال ٻیٹھی ہے۔ شملی بھائی نال۔ ݙیکھو شملی بھائی، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے ہن تے میݙے بھرا شملی بھائی، ٻہوں ہی اچھے آدمی ہن، نائس چھوکرے ہن۔ ماشاءاللہ ہݨ نویں نویں شادی تھئی ہے نے، ذری خوشی اچ ہن۔ تے باقی کیا حال ہے بھائی جان، ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ فٹ فاٹ ہے وے؟ الحمدللہ۔ خیر صلا ہے؟ اے ہن ساجد ٹھیکیدار صاحب، ڈویژن دے ٹھیکیدار ہن، ملتان دے اندر انہاں دی ٹھیکیداری ہے، ماشاءاللہ ٻہوں ہی پروٹوکول اچ ہن۔ تے باقی ماجد بھائی، کیا حال ہے ماجد بھائی، ٹھیک ہے وے؟ اللہ دی رحمت بھائی جان۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ ماشاءاللہ خیر صلا ہے، فٹ فاٹ ہے وے؟ الحمدللہ، تساں سݨاؤ، کیویں چینل چلدا پئے؟ چینل شکر ہے الحمدللہ فٹ چلدا پئے۔ بھراویں دی سپورٹ کریسوں۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ کوشش کریسوں، ٻنہیں بھراویں کوں آکھوں سپورٹ کریسن چینل کوں۔ کمال محبت۔ بھرا ہے یار توں۔ کمال محبت۔ اے ہن سئیں۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ آمین۔ اے ہن سئیں ساݙے بھرا ماجد، اے ٹھیکیدار صاحب ہن اتھوں دے۔ تے ماشاءاللہ ٻہوں ہی اچھے اور نائس لڑکے ہن۔ پروں ٻیٹھن تے ہیرو باسط۔ ہیرو صاحب۔ ہائے ہائے، سبحان اللہ۔ کیا حال ہے باسط بھائی، ٹھیک ہے؟ فٹ ہے؟ خیر صلا ہے؟ وݙی حیاتی۔ ٻیا ماشاءاللہ جھٹ ٹھیک پئے نبھدن۔ تے موبائل صحیح پیا چلدے؟ نیٹ صحیح چلدے؟ ماشاءاللہ۔ اے ہن سئیں باسط بھرا ساݙے۔ تے باقی ݙیکھو پروں ہک نکا ٻال اتنا محنت کرݨا ٻیٹھے۔ اے سئیں ٹھیکیدار سجاد صاحب ہن۔ تے ایݙوں اپݨا شملی بھائی نال رابطہ تھیندا کھڑے، شملی بھائی چڑھے ٻیٹھن۔ شملی بھائی دا آکھݨ ہے بھئی میکوں حساب کتاب کلیئر ݙتا ونڄے، وافر ݙتا ونڄے، تاکہ میں گھر کجھ پیسے بھیڄݨن۔ تے ٹھیکیدار صاحب آہدن اڄ تائیں کجھ ݙینہہ کما تے سہی، ہاں، تاکہ کجھ کمیسیں ول گھر بھیڄیسیں، چس آسی، تیکوں وافر ݙیسوں۔ پروں ماجد ٹھیکیدار صاحب بندے کوں پیسے ݙیندے کھڑن۔ انہیں زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے سجاد ٹھیکیدار صاحب دے، ہاں، ساجد ٹھیکیدار صاحب دے بھرا ہن۔ تاں شملی دی اڄاں وی ایویں آکھو، اے کاوڑ نہیں پئی لہندی، میکوں پیسے ݙتے ونڄن، میں گھر بھیڄݨا، کی مجبوری ہے۔ ایݙوں ٹھیکیدار وݙے صاحب ٻیٹھن تھے، انہیں دی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے ماجد ٹھیکیدار صاحب پیسے ہتھ اچ پا تے اسٹائل اچ ماشاءاللہ ماحول اچ کھڑن تھے، کیا ہی بات ہے۔ تے پروں روم اچ نکلدے پن رفیع ٹھیکیدار صاحب دی لیبر، ماحول اچ او وی۔ تے ایݙوں جوان پیسے ڳݨدا کھڑے۔ تے سجاد ٹھیکیدار صاحب وی کوں کھلدے کھڑن۔ ایݙوں سئیں ٹرک پنچر تھیا پئے، ٹرک دا ویل کھلیندے پن، جوان ہک مونڈھا ݙتی کھڑے۔ زندگی دی خیر ہووے، ݙو جوان لڳے پن، ہک ویل بلکہ کھولی ٻیٹھن، ٻیا ٹرک آ ڳئے۔ تاں اے ہے ماحول۔ اے اٹا گھٹا انسان، اتنا موٹا انسان، ݙیکھو، اتنا پہلوان ہوندے ہوئے ولا وی پندا ودے۔ اے سئیں ڳویں ہن، سندھ یا ڳویں اتھ کے علاقے چ آئے وڄن، چردیاں وڄن، جوان ݙیکھو چراوا نال ودے۔ ماشاءاللہ، نکے ݙیکھو جوان سویل نال جوار کپ تے جوان ویندا پئے ڈھانڈیاں کوں سٹݨ۔ واہ بھئی واہ۔ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، میرے کمال محبت ہوسن۔ باقی لو you.